erga Soomaali loo soo diray oo aan social media ka arkay baan rabaa inaan ajiibo ergadaasi waxa weeye beelweynta habar gidir baa soo gudbisay aqyaarta habar gidirna waa aqyaar meel degan meelna joogto waxa qaylaay ilmaynaaga caruur waay soo ma gaarin dagaalka gala soo ma gaarin walaxaan ku aragnana shara ku jirtay walax khayra oo qabtaba weligeen ma arag odagaas urdufka ah ee u eg danaa rinjigiisa haysta waa dayay waa danaa rinjigiisa haysta biqlaha biq waaya ee garaajada cali garaajada cali waxa sheegaya fariin ee gaarsiiyay fariin ee gaarsiiyay aga annagu adaan nahay hiraaban islaanahay annagu kayo hiraad waxaad wadatiin habar gidiin maalinta aad rinjiga haysan dabeer baad tahay dabeer baad tahay dabeer baad rinji helo biqlaha labada dagood waa qol labada dagood saal laabto un biqlaha ma ma oo yaa fariin ma u dirhaya xasan beelo ee yiri marka baanoodi si uu loo difaaco iyo dadka xamar jooge qiila jabaan tahay ariga turkiya aan difaacaya noo aan caddayn lee laga rabayn marabkaani wuxuu u socday iyo jeedkiisa waa fahansiinaya cawaan yahay cawaanta dhashay ee wuxuu wax la rabo sheeka wixii la rabo musabbix yaa ku aqaan yidhaahdo ciidan kadib baan soo saarnay oo gooj cadaan aan ka saarnay kansay muuse oo ciidanka fasax muuse la kobiyeeya waa beentii muuse oo anbiya ismarin بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته قولا ما تروح أن تقول السابق دونا أرهن معجزة هذا وقت معجزة قولك أول رأي هو معجزة لها مقعيس وأمرك أول رأي سي وأنا أرغم دولة ربط الشعب كذين بين عد حتى بين ماذا بين غير مغالما بين عد تين مسبيح متكدرا إذا ذكرت بأويس شلو بحر صوحر تي مركب دجال أو دكتة مقدشة كسر حرتي أول قلة جدا كتركي دولة الصومالية وحي ملك استا يورباين تي هذا يحس كشطي هشيس كي أي بلا كور كسر صحيحي استبول إن مركب كان بدل جليل اليوم أو فيس كي سوى العلوم الصحيح اليوم أو مركب كان تاني سوق بوري ويهاي وحنا كشطي جليل هشيس كي أدرت اسمه وأجمي ورداري أنا كافر صوت إلا شرعي واحد بلاد بشرة هيستي دولة دي تركيا والدفاع دالك صوماليا مراكيب بقى وصوك حيصي ولا عليه تركي وروح بباري دولة تركيا هي مركب كاس على الأركي سامي وتشيك سفر كيس وامتك على القرآن دولة تركيا وصل عليه سفر هو عامل هو وزارة دولة قاش عندي قمر كالله حكمها هي دولة دبا markuu soo baxayay ama turk ka soo goosanayay oo jeed ku soo goostay bayaanka ku soo qornay TV-yada ka hadlay channel-ada soo intay website-ka dawladda ee government-iga warbixintan ku qoran markabkaani waxa uu ka shaqeynayaa ilaa bisha 8-aad 29-keeda sabar ku jiraya wuxuu xusayaa markabkaani oo dabaal degayaa sanad guurada ka soo wareegtay xurriyadda iyo maalinta carruurta ee boqol soddon iyo afaraad buu xusaya safarkiisa oo istanbul kaga goosto ka ugu dambeeya oo 19-ka ogos ah wuxuu ku gabagabaynayaa dalka jabaan jabaan waa magaalada tokyo caasimadda ayuu ku soo xirmaya magaalooyinka uu maayo waxaa ka mid ah soomaaliya ka maraya muqdisho jidda sacuudiga oo ka maraya jidda meesha la yaalo bengal meesha ka maraya chittagong magaalo la yidhaahdo malaysia lambour buu maraya tayan bangkok buu maraya adyaalo kuwait mahayo south busan magaalo la yaalo maraya japan tokyo jibuuti magaalo jibuuti buu tagaya philippine manila magaalo la yaalo maraya haddii aan ku rooya intaas oo magaalo ayuu maraya markabkaani dowladda Soomaaliya maxay tiri annagu looyimu iyo khaas looyimu safaaraddii intaasoo dhan waxaa ka dhacay intaasoo dhan waxaa shim yiri saaka safaaradda turkiga ee soomaaliya waa midda soomaaliya ee turki embassy soomaaliya ku qoran tahay waa kaas warbixinteeda ee soo dhigta oo ay leedahay ee kale warbixinayso markabkan iyo dabaaldega uu ku jiro iyo inta marayo madaxweynaha soomaaliya oranaya inay ugu mahadcelinayso
إنه كهذا قال مناصرة الصماء مناصرة التين أو مرة كدش سيكون التين مع أنت عرورته يدبع البجع عرورته يروح عليه هذا يحرير ده أدي على كل ذاك توكيه بارية هذا إنه كهذا قال أي أولاد الأدري وات هذا كشيء مع صهره تبوت مع المقر الصماء أصلا هو كهذا قال أي صماء تبوت حلف بيعنا كل التين وات أكيس كاركتر هذا كتور تبوت يا كهذا قال أي إسلام هذا رجال ماذا حدينه طبعا حضيني ما أنت عروت ما دام أنت هاي يحريان دلك طفقة عروت شبوتي بخصوص على ما أنت عروت شبوتي أيها الرسول عليه ومرك ك مش مش شايل تسي حسن تسي يكون بيتابع حي شايل تسي نقول يا حسن أيها غيرك يا شبوتي على تسي وأقوى صورك صورك شبوتي مكو تجنا وقصد بالدقي يصورك وإن شاء الله كده بالدقي حسن لا تصلح يا محيش حافظ وشك ينسى أنه ونوهبت بدو الدفاع إياه إنا لله وإنا لله راجع دو وحاسم دو بشكل نعمل وحاس وإيه وحد دول بنور الله الشكل وحن عدين لها وإيه بي بل أداد نويسة فوق الصوم قل وفصة يتقفل باتيقى تركي شكل وحد كده شو وحد تيس بكو قدع تركي إنباسي أفصلا عليه هو إيه لك يقول بحين سواء تاور بحين تاور والوحن لي أبشري مسبي هي بنتيسي ومركي عينك شيء لا أعطيك أقص مركي بيج عينك غسيه وتنجيل غير صري وهو بيسوى فرطين إيه تسوي استعير عبد الحين وحن ما دهنا عينك الديمقراطية ديمقراطية حيار دجال مصرين وأنا عينك صار لي قوش عادي ما قالش شعر كله هلاين موسو عينك كفص موسو عينك كفص موسو عينك كفص تبتي بعد تيجي على حرف الرأي دولت ديموسوك البنت كل نوعين قال في بره ويا البنت كل نوع كي يقرا كي على كوبيني وكوبي كوبي امباسي موسى الكوبيني كسر لي هي من تركي بعد دوله الصوماليه وارديني والادون كما شفت الدوله دوله وضيعت كل ما يدي شيء يدي يست والصومال مع عوام بعض مع عوام باتي ولي من مقشر الدوله الهبلايه هي الدوله الهبلايه استقالوا وحي اسكت قالين دول البلاد يقولون كأي دول البلاد يقصطي أما غشي ما شفته حدود داكو سكتو ساحيل كلية هاي وكو تاكوين كرا تاكوه كسين كرا كوبو كسين كرا نغالو كسين كرا لكن ما قول سمعين كرو هدي على كورو يهي إنو كورو دقالما ليكي سخشو ما سمعين كرو ما سمعين كرو دولة دولة قول دقالما كان يدي لقلي واحا عدو قبستين بعدو كو قبسوني أوعي هاي أوان فرش الآن جيل من الجوعي إذا كان واحد صلواه شاكينه على روحه أيدك قبستان بأخونه قنيسة إيه المستة دولة المستة أنت الغالي يكون بحه لعك الإسلام هاي بدأ حاجة إنسان المساكين تلاقي الغالي إيه المكون المستة دولة الناس المستة وين الدولة تقيل به كذا كذا تقيل به كذا نو وين اللي يكون تقيل به كذا تركيا دولة حرية أيه أما مسلمة أم عين أيه أما أهل ما هم عيني أما ديالة كل رجاء يتحد ما هم عيني فلسطين يأصلوا أدريس هل دول باول حيس هل دول باول حيس ما عليك السلام وقضاء والله وحق انتاقوا نعي مسلم نعم يا يوم ما لا مسلمة أليه أفتر اللوة مسلمة كي عدابوا هلين وايو إيشيك الله هاي لك عرض هاي لن يتعالوا هلين واي ما لكوا هلين واي عواني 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 ريا تركي يهب لعيك العنية يودي فيها كده هذا الطاعن يقولك يدي فعتان، أوتوبيا يدي فعتان، والشركة يدي فعتان، أرض سكوت صار عيدا صليست، شاكو الشاهي من الله ما قال دولة دولة دفاعي سي، وتركيا دفاعك، سوريا على ركتي، بابالي يا ببوي، تركيا ببوي، تركيا ودولة علمانية هم كافرين دول، دولة دولة كسر صومالي، دولة الله ما ركوب، دولة كسر أديان الإسلام، دولة الله ما ركوب دعوتي نادي كلام، فمثل يا سوريا. أو كنت تقول الحمار يبغى وصلنا تفضل يا خد جالري واحد خد جالري أو رأى نعم بيردان يتيب تك كوكا براوي سري خاش يا ماشي يا رمها خاش يتك بلوا نعم الكويت والدولة أدوك مسلمية قارية وأنا قب حدوك واحد مسلم ما حد يعند وحلو طري فلسطين با يا رسول الله أشهد أن لا إله كويس عليني ماري سانا سانا الله دعوانيا مسلم عناس وطاق ويسي أرد أعودي عيدا صلايست
كوان دول صومالي يا حسن منافق روح عليه وربانتا هي النحلقة هي خيارقة كل شيء وحا كلانتا ما انت مدحوينة صومالي يا عطاين أولا منك على حقوطة كلانتا أولا عيدا صميستا كلانتا أولا عيدا صميستا كلانتا أولا هم صميستا كلانتا مركا على ريال دولة تركيا أو مركا مناصوك عصطي بتاعتا لما تشوت تاني يدي نهجرين خيارقة في السعر مركب كاسي ومركب كتشرة بل دماشات كتشرة ولا دبال دقية معناته حرية دودة وعي كسو وليكتي بغور صدن يا أفر صنو دكالها وكو حلانا يدى كاب كاملة وعي كو دبال دقية بينا كامل تحي تنبغ بشو بل هل سؤال هدان ادي ويديو ان عناقا هدون نو يميد او بد نو دفاعيو ان ماشا اللي يراهدو من اللي زيايو ان شبوتي ايو هدية لكورة يتدو سعودي ايو بانكوك ايو توكي ايو ميلان ايو محوكا غبانا يا ايقان مباد بو دفاعي ولي يميال عرقتين ترچبان مكي وحلا ييرنا يا صور غلا طوحكا اخرنا اي باور غلا اخرنا اي ولي يمالكتين مركا اولي اي هاي دولة تركيبو وحي ايبادتك اي حالفت داني قيب كتاي يشيسكي ان حاجة كوصة احنا اي مركا ولي كترچبان كان لي هاي ورغد باخرنا اي ورغد محي ورغد نيكا نيكا خبالي يا اخرنا ايه كلا يبقى حاجه ورغد اوه ترجعوا غلط حلوه ترجعوا غلط حلوه حسن حسن بينت خيارك شعبكم انه اخر الدور انك وانا سنت تو بقى تاي موافق على الله الاسلام منا قول ذكر بينها وشيء ذكر بينها وشيء حد ما عندك يقول سو دولة تركي يا سعودي يا هبره ومسلم يا هبره وديع لك الرؤيه يا باكي منا لا تحترم منا سيدي معاك يا سموس اللي كان لوك معاه ضيو ايوه لوك معاه ضيو مش عشان انا دوريا بل وحفظ باري كرنا انا قلت لي عيدا صلاي سناي ذات كان في حمركا ايه قيريسا ايه تركيا نوي منه تركيا نوي منه تركيا ما هو يلا بشي تركيا ما هو يلا بشي افريقيا هو يلا بشي حبني ساعه وكا غايسا تركيا دون مش عايزين هو يا جاي مع ابوك يا ري ومشاريع دي يا بولاد اللي كان يقول لك سي نو مغرب ما انا تركي سميتي انا مسلم كويس يعني مسلم كويس وانا كبري تركي لو اتش وادمين اصلا يا ماشي اللي يلعبوا فلسطين هل بيقول له حيصة ابو قافي قال افريقيا تقول له شيء اصلا اللي هو ايش شيء ولي تاسع مسلمين ماذا يقول له انت اصلا الله هاي الله يبغوك فريق يا سيدي جارسيا مرافق اس مرافق كالتشين لغه حساسه يا حسنه وعندما تلك هي هيك يبقى على يا صودي وافك فرطي وواحد قال على يعني نيكي لو تشري قال كان قال علي ويري ان ارجع لو تمد او ورا هي ارجع لو تمد بيري حبيبي كده لو تمد او ده ورناك ارجع هلا يا دكه بركه يعني دولنا سو كولاي ونوكا انا كو هيا واحنا قال ده ارجع لك يا صفرس أبجان وعلى صفرس أنك قلت تجاك وقل لي أغير ليس أغير ليس أغير تهبر قدر نوا أخيار ميل دكن ميل نجوكت وحقي لاي المين ناقع حور واي سو مقارن دقالك قال سو مقارن ولحن كو أرقنا نشرا كو جرته ولح خير أو غبت بولي إن ما أرق لك أسوء قلت يا رمي أقول لي قلت يا رمي قلت يا رمي انا يا رجال بسوكا يدرو يا انا يا رجال بسوكا يدرو يا وانا انا هاي اكبر هذا اسقف هذا ولي لو بيقول لكن والله ان ارجعي ما كان من الخاطر يا عوان نك سلاله ما انت مركو ارجد الكعري او واكاي او انه غير دري يا يوم ارجد ولا شيء واي ما ادري شاي وحولها شاي وحولها هذا الكيسي واكني الى دغيس شري هذا وا شري قيل اصل واحد ربي يقول دارنا ولا دك ما راح نجفي ويا واكني الى دغيس وحان ربا مركا قف اد لقس لي سفيل كركا غويسا جرتو ددك جوجو مغالدان نور يمدنا عي هاينا وا سغا قجفينا حد انت كوري سخوغا وسلو دوريني انت بنونك لو كلا غولستبه ولا حان اركينو سو سياداي واي ما حاسب لي ما تقرا شان قال يا دو ارغيني كو باقي انا ارغيني سو دو و خدي و خدي يا وحدها الى
وخلدنتهي توباتهي نسمتهي نمك الشركوه اللي ما تقدر كذا ليس أنت إيه اللي يراه الجديد أنت عس إيه اللي يراه أكله الجديد وكذا قال رأيه وكذا قال رأيه إلا هو دمار كذا دمار دمار هو كذا دمار هو من كذا دمار دمار هو بلاقة لا هو مسألة وادمار هين شيء سايس كل شيء هذا أنا دمار هو مركو حال حال كنار حال ك مسألة هو عين وحنا يراه شيخ علي مدعي مخايا مركي بعدين وشوا دمار كلا ردوا دمار ك الدين كويه وش عليه وش عبد الشيخ هذا دجال حركة أبقى حدو صار وح أسر وان كرو إسلامي بغير حدو وطورية وحد وطورية وحد وطورية ولا غير بلاغني أدقى مركي واد دمار هنشي بيسايستو دمار هنشي بيسايستو واسقوفا لنا واسقوف من لما يغان من سهيلي من سهيلي من لما يغان بغير بغير أسقوايا هذا هو تشفلها يبدأ هذا عيو وهذا قديمي وأكون خشية صاريو أنا وسأو قولي وشوف شريف قالوا عصروا كل ما شلنا خلاص عليه شلنا يوزنا تعالى هذا فايل ولا ليه هاي هذا قديم بأسو قومتي نكلي فرما شاف نقطة نبغى كذا اللي هوها نكلي يلعب معك هوها نكلي يلعب هوها فول نكلي مركان ما جنبه الله هي دولة بيز أي كاميرا يسوا أنا واسع هنا صمي نكلي نقول دي من شلنا كذا ما دوريز جاي استي سادم شابوها إيش يكوي حطي أجل نعم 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 بين رهاي ونرجع بليين صح نعم بين رهاي وحتى بيوت اللي حيبي هرج البيت معناتها هذا جيرتي بغلها شوف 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 ده اللي هنتي جزاي صحيح ده اللي كلا كنت يا عمري يا هنتي يا عمري أجل بقى هرج البيت بقى هرج جير كنت يا اللي تاوي راح بغلها سانك كذا دفو أبغى كذا دفو أواش كذا دفو إيش أفوتش هذا ما ترى مركي حراكي وحده ما يحيو صلي ولا انا الصبي هلسي هذا وكره غريه حروف الغرافه ما ترى لا صدع ما ترى ملك يا جلسان والله بالله الله ملك وحو درن كو كو ريتيداي ملك دولت لا هي ملك دولت لا سارو اجل الغريتي هذا وا صار يصير صار وكاد في المغرب والله قفصي شعك يا ساري اجل ولد علي جافنسي علي جافنسي لكن بلاس وعرفتي شعرك على هاوي ولكن بوتي وعربي ليس لي ابجا حنانا وابجا ما عرفت وشفنا بلاوي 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 كسر بي وشد على يا عيسى على جنب على جنب على عضم عيسى على عضم ونبي نكل على عضم من قولي شو بيحون من قولي كل كشاف خلاص صار يو قال عشتو أبقى وعيسى على جنب هوي هنا على جنب هاي مرة مركا ورال تني ولا أبقى على جنب ولا ماي ورال كا يو وارد كا ووس بغل بغل دارا سا مركا مركا نجي لبودي بس أوم بغل ساوتو أو ساوتو مركي يدي على فروي جاي إلا تاعي هنا إلا ما إلا قرا تاعه قرا علي وحبها كورة فن وقرا صومالية إرجع روكا سوي تركا يدي على فروي إن هذا الجديد بقى إرجع ويسوي إرجع دي مو قاوي مركا يا قرا كل حق حقن قرا الحكمة تغني إيش الحكمة تغني أردف وهو أردف كل رأي يدي على فروي حتى ما يحكي كله يدي على فروي جاي شيء حرام ما قامد يحكي كله أنت إيه قاسي أوجا أوجا أنت إيه قاسي وعليكم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تشاو تشاو.